ما پہ زانے ہو۔ بیچار کہ بلوچ مات میں شاباش کہ آنکو من ترا میں نانا نارشتہ پشت داں۔ نانا ورے، انچو برو ڈائریکٹ پیچک سنو بیا۔ پرچا کہ باندا تئی واسطہ پیچک نہیں۔ مدد یک گپے گوشگا ہوں۔ کچی پولا پودائی کی نشے نیارے ہو۔ ارے نا۔ ابو، تو نے کلام برے، زہیر انسان، مت کپا۔ من پیچک نام کو چمو در کور بوتا۔ ارے، یا پتر لگتے؟ تاکہ من تیرا نہ رکھتی۔ یا پہ ڈاڈے پیماز کہ میں چون کہ تو پر تو چیئے تم دلا رہا پر تو پت سر پر آ کر نہ بے۔ تو نہ بے تاکہ پیماز بیار، تم ڈاڈے پیماز یار، تم جات جات نہ بو، حاکم شیطان ہم جبرا مشتی۔ جات ہم تر بجنا زہیر۔ ارے یا بے مردمان انچی برا تیر لگ گئے، اتنا کہ تر پیماز تو کوکارا ہے۔ تو وقت کا تیر مر بلا کتے۔ سلام، جزا۔ ارے، ابا، ٹپ۔ ما کو ٹپ، ما کو بو۔ سکا لگتگی وترا۔ بار نو، تمودر خود تو نانا، واسک بار۔ ما ابا نوری منی دل نے، ترا پیما دے لگے، من دل دگہ وڑ بو۔ تئی دل کمر تو ہی وڑ نہ کتگا، پیما دان تو کپ کنا۔ روی کنا گائے۔ تو کہ تو گوشگا من لوکا گڑا واری۔ بار، تمودر خود تو وتی۔ تیار ہتے۔ عمر شر ورگی بھی تو اچھی دندا کنے۔ تو شر گوشت ابا تو شی بار کو۔ گوشت اشی بور کو۔ تو ابا نو انگو آنگو مکہ تر پیما دے لگتا، تر پورا بم بیا لگتا، تو کوکار ہے۔ نہ لوٹی انگو آنگو ری۔ برگ کار تو کتا ہمیشیں۔ برون سری پیشک چنو بیا۔ مرتگ بت ورگا۔ ارے منا بس ما رنگ رنگ دادان پیشک چنو کن تو کوکار ہے، پورا بم بیا لگتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے مچر لوٹ، چون شوقی لوٹ۔ برو لچو، اے سکیں شوق شری لوٹ، برو کس گندگا نہیں۔ لکا پچا لچو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، چوشیں شوقی لوٹ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، صحیح۔ شوقی لوٹ، ماشاءاللہ۔ تے لچو نیلے شوقی لوٹ، بھرے کہ یکی میتے۔ بھرے، بھرے۔ ماشاءاللہ، چوشیں شوقی لوٹ۔ بلبل مباگ منی گلن دم جن و برگرد بیا۔ جنگل مباگ منی گلن دم جن و برگرد بیا۔ دی شکر ماچن باشا، با یه دیما شرین علینی آسا، آ دیما یه پاشباگی آسا، شهری ماچن بارتون کلام بیا۔ ہنچو شهر، کلام، تو کائے بچہ شامک تو پلو؟ کئے تو؟ ہاں؟ بچہ نوازو ایرا، اے؟ اے کئے بوت؟ واجہ من لاشو، لاشو۔ تو لاشو ئے، پاشو، ہاں، منی دوست ہوئے قربان باتے، پہ کور کچی کون سرے۔ تو نو جہلو بیا، من تو زونگی بی۔ تو جہلو بیا۔ من واجہ دوستی نہ۔ اللہ زو منی پیرک دودانا ادرک داشتگا، من چدا چہ گوزگا تو شی پیس پیس کو۔ من کو باری گوشنگا، من ہاتھ کو چہ نان و چنڈ چیزی کہ من دپا داتا۔ من ایر کائیں، بگو قرآن بنے مترا ہچو نہ کئی۔ کلام جنا تی پیرک ادرکانا تو باہر ماچا بالا بوان ماچا نہ ڈلی تا علاج کتا۔ تو بیا جال مترا ہلار کنے چپ سے وڑا۔ اے نہ، اے نہ کنے، اے نہ کنے قربان بیا۔ بیا ما ہنچ جذبات بوتا بلے بیا جالا۔ بینڈا چا بیار تیم بدا تینگو۔ شرط نہ بیا۔ بیا جالا بیا، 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 بیا۔ مرچی تی منی زانگ بی۔ مردی۔ لاشی بلے وتا ٹیپ کا ہی نہ کہ ترا بجاؤ۔ واجہ تو پہ گپ سرپد نہ بیت، جاگہ قیمت کا۔ ہو، ہو، من 2000 نہ، 2000 من آگے قربان۔ ایر کوشن ٹوسی، دانتان دپ یاکی بی بی گڑا زان منا۔ اے، منی جاگہ کی من 20 لاکھ زرت کنے۔ اوئے۔ بس 20 لاکھ؟ لاٹی شوم و لاٹی نیک بات۔ اے مشتا تو من ہنچیں جاگے ءَ بجنے لنشو چہ دنیا سفر بکن۔ ترا چو معلوم ہے کہ من اے لنشوی ہون ءِ قیمت چیچکیں؟ چند ایں؟ 40 لاکھ، ما کسکی ہونے نہیں۔ تئی جاگہ قیمت 20 لکھ ایں، او منی ہون ءِ 40 لکھ ایں۔ گڑا اے حسابا اگاں من می بیرین جاگہ منی بو نہ بو۔ پرے حسابا تو راست گوشے، جاگہ تئی بی قربانا۔ کمال ایں یار، مال وتی جند گرفتار۔ جاگہ کہ منی ایں، مچ منی ایں، گڑا ما وتی مچانی لونٹاں ڈلگاں ترا چی؟ انگت تو منی 20 لکھ وامدار پروانی اتی با دیئے بدئے۔ نا، لاشو جان، نا، لاشو جان، لاشو جان، نا، نا، نا۔ تو اشکا میں نوکر چہ نادوکا اشکتا لاشو تئی وڑے نے، نئے دلا نہ کپتا، سوبی لوٹ لوٹی ترا پہ۔ نا، لاشو جان، برو نا، اٹی با زرن دیئے بدے۔ برے لاشو جان۔ برو آؤ۔ پاکا برے لاشو جان۔ آؤ، برو، برو۔ پاکا، پاکا۔ برو۔ آؤ، آؤ۔ آؤ، اٹی با زر بیتر بدے۔ آؤ، پدا برو، اے دلا نہ کنے تو۔ ما ترا گوشی برو بابا، برو نو ترا مزہ نہ ہے نا۔ تو سک نہ روئے۔ کلان لاشوی جاگہ تی ارزی آمد ترا بند مکنانی شریں۔ ہاں واجہ، مرچی ترا چون تو چڑتگے؟ کلوم بجنہ ایشی منو برباد کو، کلوم جتگا۔ واجہ ترا کے برباد کو؟ اے زور بسری لانشو، منی ملکی ہوں مو، منو 20 لکھ کو وامداری ہوں کو کلوم جتگا۔ تئی ملک بو، ترا 20 لکھ وامداری کو ای چون؟ من چدا رابطاں، من چورن لانچ دوزی ہے منی مواچ سرا۔ پدو کہ ایر کوپ، ایر کوپگا گوئے۔ انچو کہ من موشتوں کہ بالا بو کہ من دپا جنانی، بیلی دپ دونتان یا یا کی بہ۔ انچو کہ ایر اتک، من گوشی تی جاگا قیمت کن۔ من گو من جاگا قیمت 20 لکھ۔ گڑا گوشی زان منی وون قیمت چاندے؟ من گو چاندے؟ چی 40 لکھ۔ 20 لکھ کے جاگا منی ملک بو، دگہ 20 لکھ کا من وامداری کنی، من چطوری کناں؟ اچھا، واجہ گڑا لانشوم ہو؟ نو وے، اوئی ملک پوستا کاشتا و نیشتا و لوٹ پروشی۔ واجہ اگا لانشو نہ مرتا، گڑا تی ملک کو نہ شتا۔ اگا بمرتیں، گڑا تی ملک شتگا۔ شوریں پلو جان تو ہمدا آتے۔ ما وہ انچو پریشان بوتگو کمینگا، ہارٹ اٹیک منی سر باشت بی بی۔ ما روان نو اش پتیگا، اش پتا جوستی کنی۔ شر شر، شر شر، واجہ وتی جندا نہ پروشے۔ چشیں بی سدیں وازدار، لانشو نہ مرتا واجہ دل ترکیں۔ ارے، انچو سنگ، ہفتگیں کہ جاگہ ما صاف کنگا ہوں، کہ بھی کہ سنگ کٹا۔ دل مان کہ ما، اے کہکتگی لانشو مردم سور برن تو بے ہمدا۔ بلے اے ناسرپد و وتارا سنبھالت کت نکاں۔ اے کہکتگ نو جنا چون سنبھالی؟ سید ہمیش ایں، اللہ وطن پر لانشو۔ سید، او سید۔ اے کہیں گو پولیں لاپا پیداکیں باریں؟ سلام علیک۔ وعلیکم سلام، واجہ چون ہے تو؟ شکر ایں، وش ایں۔ برے واجہ توکا نندا۔ من پہ نندگا نیاتکگوں۔ شرن توکا نندگا نیاتکگے، گڑا تو چی آتکگے؟ من تی کوٹ سرے چارگا آتکم، پچے لانشو سرپد نکنے۔ انگنا پیرو، لانشو دانا چے کتا؟ بھائی نو پیر جو ما اندازے صاحبی۔ پہ عزت سر من نام بگر قربانا۔ یہ لانشو پر ما اے نیشتا، نہ پر ما گوکی اشتا، نہ پر ما پسی اشتا۔ انو اتکا منی ماچ لوٹ بورت کو کلامی بگی۔ شریں واجہ مندوزی صاحب، تو لانشو ء کیر بل آئی ہرچی کتا اگا نہ کتا، بلے منی حیال ء تو وتی گوستگیں کرداراں بیال ئے۔ ترا ہما ایران ء گوکانی دزی یاد نہ باں؟ کلام چہ کٹور کے حال دا؟ سید جان، منی کمار چم، ترا کیا گوشتو؟ ما وڑا گوشگو نو قربانو، من گوشی، چوکو لانشو ء سرپد کا ماچ سرا مکپی کونٹگے ملاگ گیتی۔ من تو قربانو وت ما وتی سید جان، تو چو سرپد من تو وت ما وتی؟ نو من تو وت ما وتا ہو۔ تو سار بانکا ہیچ درآمدی نہ تو۔ من تو وت ما وتی۔ من تو وت ما وتا ہو، من تو وت ما وتا ہو۔ سید جان، کسرا حال ندیے واجہ پیر جان ایران گوک دزتا۔ شریں، منا و سوچ، بازار توکا تو رسوا بے یکی سہی بی بی۔ من چہ رسوا بی گٹ پگل لاپا، پرو جندم بو۔ کلام تگے کوٹاں چو سورا، من بی پی مدن کو چکگا۔ ارے! ابا مرچی چمو دم بو۔ لانشو تو گنوک ء سارے ہمینچو کوئی دز من دماغاں برواں۔ اے باز پیشکا گندے، مرچی باسا گندے۔ اے تقریباً ہفتگے باسا گندے۔ آو اشتری سرے، بس مار ہفتگے تی راستہ۔ ما زان۔ تو بوتگے کجا بلے؟ ای، ابا تو من وان نگو بر پیشک چنو بیا، پیشک چہ داتکگوں۔ او راستی پیر محمد ہمیں پیرو نہ؟ او۔ ای ات کشی گپڑے سامان نام گٹ گڑا آخر اشی سامان تو برتگاں کجا؟ کمال یار، ابا ادے مردم چو دروگ بنداں۔ من دگہ ایشی ہچ نہ برتا۔ من روگا تو ایشی ملک سرا، من دی ابا مچی ارا تو شوکی لوٹ پیرا۔ منی دل ما بو، ما شتا برتاں۔ من دگہ ہچ نہ برتا اشی دوئیں لوٹاں دیم۔ ابا دگہ زاناں چی گو؟ من ترا چمدا سرپد نہ کو۔ کہ ترا دگرے کارے گوں کار نی، انگت چو تو پیر محمد لوٹان ڈل تو اتکا ہنوادا۔ بابا، اے دلمانگی نکوشی بلے کجینی۔ ترا نکبختر کے سرپد بکا۔ کمال ہے یار، ما ددانا لوٹ برتا چمودا چی؟ گوتی دنڈیں لاپا اتکا لوگے گا من شکایت کتا۔ تو بلے چیا برتا؟ ہاں؟ ترا دانا من دیم تک پر پیر محمد مچن ڈلو بیا۔ من نزانی منی سر چو کوکار مکن، من چو کوکار وش نہیں، من سر انچو درد آئی واد۔ من دنیا پیشک چتا پیدا کو انو۔ ابا مچے ملا مچے سر شتا ابا چی نہ کپتو۔ تو ہچ دمبل سر نہ شتگے کہ من بلائیں مچے سر شتگوں، کہ مچے سر شتگوں، مچے سر شتگوں۔ تو ہچ برج خلیفہ سر نہ شتگے۔ من نزانی گھر کے تو ہچ گپا سرپد نہ بلن شو۔ ابا من سر چو کوکار مکن، قسم ہے مچے چہ گھر کا بولی نو۔ لنچو لنچو شیطان مکن سیدھا بو۔